سارے کوں ایویں اڑ کے ڳالھ کریندے، میں اوندے کوں پچھے، تیݙا کیویں حال ہے؟ توں رن مرید ہیں؟ اوں آکھے، رن دے اڳوں بحث فضول ہے، فضول ہے، فضول ہے۔ رن راضی تھیوے، تہاݙی بھول ہے، بھول ہے، تہاݙی بھول ہے۔ کاوڑ نال کݙہیں اوں الوایا نہیں، او تاں میݙی اڳوں رکھدی پھول ہے، پھول ہے، پھول ہے۔ سوٹی مار کے انگلش ٻولیندی ہے، او تاں ہک وی ݙینہہ نہ ڳئی سکول ہے، سکول ہے، سکول ہے۔ اور زوری نال پرنایا ڳئے، کݙاں میں پرنیندا ہم۔ دھند وانگوں تھئی میݙے تے نزول ہے، نزول ہے، نزول ہے۔ ہکا غلطی کیتی ڳئی، اڄاں تک روندا ہاں، جݙاں مولوی صاحب دے میکوں آکھے، قبول ہے، قبول ہے، قبول ہے۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ معصوم شاہ صاحب دی فرمائش ہے۔ اے میں او نظم تہاکوں سݨینداں، ولا اجازت چاہساں، ایں عمرے تے میکوں ہک رن مرید عمرہ کروائے۔ ایں نظم تے میں عمرہ کرایا۔ اوکوں ایݙی پسند ہے اے، اور آرمی دا آفیسر ہے، ٹھیک ہے۔ او میں نظم تہاݙے کوں پیش کرینداں، قابل عزت مشکور پروفیسر صاحب ٻیٹھن سئیں۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال، ساری خطی لال، ساری خطی لال۔ اچھا، میں ڳل لئی ہے شاید رن مرید ہن، ماشاءاللہ، اتھاں وی۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی۔ او ݙیہدے نا لوک چھوہر تے لک لک کے فون کریندے ہن۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی۔ اڄ اوہو عاشق نشتر ہسپتال ہے، ساری خطی لال ہے، ساری خطی لال ہے۔ زاہد بھائی، اے فقرہ تہاݙے تے۔ سس گھر آوے تاں کھاݨے ڈھیر پکدن، سالے گھر آون تاں کھاݨے ڈھیر پکدن۔ میݙے سارے کنبے کیتے دھوتی موری دال ہے، ساری خطی لال ہے، ساری خطی لال ہے۔ اور بہترین شعر ہے، میݙے نال لوگو تریمت پیار ڈھیر کریندی ہے، اللہ کرے تہاݙے نال وی کرے۔ میݙے نال لوگو تریمت پیار ڈھیر کریندی ہے، ثبوت حاضر ہے، ٻچہ ہک نوال۔ ساری خطی لال ہے، ساری خطی لال ہے۔ رزاق بھائی تے کتھاں دھوندے چوکھا عرصہ تھی ڳئے۔ میں پرویز کوں پورا 20واں سال۔ ساری خطی لال ہے، ساری خطی لال ہے۔ آخر تے بس اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ آخری بس ݙو شعر سݨا کے تے اجازت چاہساں۔ آکھے ودا اے زمانہ، ݙیوے بھاویں کوئی طعنہ، میں رن مرید پرانا، پخیر اڳلے۔ آکھے ودا اے زمانہ، ݙیوے بھاویں کوئی طعنہ، میں رن مرید پرانا، پخیر اڳلے۔ اساں تاں ساری زندگی سبق ہکو پکایا ہے۔ رن دے اڳوں بھل کرئیں سر کݙہیں نہ چایا ہے۔ تساں ساریاں کوں چھوڑݨا پوسی، سارا رشتہ بھاویں تروڑݨا پوسی، چھوݨی چ نک ٻوڑݨا پوسی، پخیر اڳلے۔ اور احترام نال مشکور بھئی، رن دا ناں توں چایا کر۔ پیر گھٹ کے رن دے ثواب ڈھیر کمایا کر، نہ ڈھیر توں خواری کر، بس رن دی تابعداری کر، گھر اچ ݙتی ٻوہاری کر۔